قرآن مقدس کی سورہ کوثر کی میں تلاوت کی تھی. سورہ کوثر کے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر. ترے لفظ انہوں نے ترے دی وضاحت کرنی بس. اگلی تے تواڈی بھی سٹیمنا ختم ہو جائے گا تے میری بھی بس ہو جائے گی. یہ ترے لفظات ایسا بحث کرنی ہے. ذرا سنو محبت نال آکو جا سبحان اللہ. اللہ تبارک و تعالی نے یوں تو قرآن جتھے پڑھو جتنا پڑھو جیڑی جگہ بھی پڑھو اللہ دے پیارے محبوب دی شان ہی نظر آتی ہے. اس آیت کریمہ دے اندر سورہ کوثر دی جڑی پہلی آیت ہے اس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا انا بے شک اساں بے شک ہم نے اعطیناک آپ کو عطا کر دیا الکوثر کوثر. بے شک ہم نے آپ کو دے دیا بغیر حساب کے کوثر. یہ لفظی ترجمہ میں نے کر دیا. اب میں اس کی وضاحت پہ جاتا ہوں کہ اللہ تعالیٰ نے یہ جو 3 لفظ فرمائے نا, خدا کی عزت کی قسم جس بندے کو عربی آتی ہے نا وہ ان ایک ایک لفظ کی چاشنی اور لذت محسوس کرے تو زندگی بھر اس کی مٹھاس نہیں جائے گی. یہ تو لغت دان کو جو سریکی بیٹھا نا سریکی تے چنگی سونی ٹھیس سریکی بولنا پیا ہو تو چس آندی بیٹھی ہوندی ہے بھائی بڑی سونی سریکی. تے جے پنجابی بیٹھے ہوئے تے جڑا بندہ ٹھیس پنجابی بولنا بیٹھا ہوئے تے اگلے نوں چس آندی بیٹھی ہوندی بھائی جڑی سونی پنجابی بولنا بیٹھا ہے. تے جے عربی سمجھن والا بندہ عربی بولنا بیٹھا ہوئے تو بات اس کو عربی دی جڑی چس آندی ہے وہ بھی اساں امیجن نہ کر سکدے سوچ نہ سکدے کہ کتنی چس آندی. اللہ نے فرمایا انا بے شک ہم نے. اچھا اللہ نے اپنی گل کیتی تھے اور اللہ کتنے بولو کوئی شک تو نہیں تو ذرا بولو اللہ کتنے اللہ واحد ہے ایک ہے. مت 56 چاہ کر تھوڑا بہت شک ہوئے نہیں نا بولو نا اللہ. یہ اللہ تعالیٰ دی توحید بیان ہو رہی ہے جیڑا 1,24,000 پیغمبران دا بیسک نظریہ اور عقیدہ جس وقت مبعوث کیتے گئے کہ لوگوں نو دسو کہ اللہ بولو وہ ہک جیڑا ہک نو ڈو کر جانے وہ کافر تے مشرک ہے. وہ اللہ دی ذات ہک ہے. اللہ نے ایک کیوں فرمایا انا بے شک ہم. یار گل ہے دیون دی. اللہ دیندا پہ محبوب گھندے بیٹھے ہیں. اللہ دے رہا ہے محبوب لے رہے ہیں. تو اللہ نے فرمایا بے شک ہم. ہک تا اللہ نے تاکید لائی. اور اللہ اگر کوئی قول کر دے تے پہلے قسم نہ چاہے تو اللہ دا قول بات بھی کیوں سی معتبر ہو سی کہ نہ ہو سی. مثال طور پہ میں ایک کال کر داں میں صبح میلاد پہ آؤں گا. یہ میں ایک جملہ بولیا. میں دوسرا جملہ بولا میں صبح میلاد پہ ضرور جاؤں گا. تیسرا میں خدا کی قسم میں صبح میلاد پہ جاؤں گا. یعنی اپنی بات کو پختہ کرنے کے لیے میں نے اس کو 2-3 مرتبہ تاکید کے ساتھ بیان کیا. تاکید لگائی ضروری باتیں کی. اللہ فرماتا ہے انا بے شک ہم. میں کہ یا اللہ اگر اتھے انی آویندا تے کوئی فرق تا کوئی نہیں کیونکہ تو ہک کے دو تا ہے نہیں تے تو ہک کے تے ہک واسطے متکلم دی یا ضمیر ہوندی ہے. میں انی اور اللہ نے جتھے اپنا تعارف کروایا نا میں رب ہاں اتھے اللہ نے انا نہیں فرمایا انی فرمایا. انی اللہ رب العالمین. لوگوں سنو میں عالمین دا رب ہاں. انی فرمایا یعنی اللہ نے جب اپنی توحید کا بیان کیا تو واحد کا سیگا ایک کا سیگا استعمال کیا. یا اللہ یہاں میں بھی تو ایک کا سیگا استعمال کرتا تو اکیلا تھا. تو میں نے جب یہ کھنگالا نا تو مجھے ملا کہ انا. اللہ نے یہ جو انا فرما دیا نا کہ بے شک ہم اس لیے فرما دیا کہ آگے محبوب کی تعریف ہونی تھی. اللہ فرماتا ہے کہ میں اکیلا تو اپنے محبوب کی تعریف کر ہی رہا ہوں. میں نے انا اس لیے فرما دیا کہ میرے ساتھ کائنات کی ساری مخلوق حضور کی تعریف میں شامل ہو. تعریف میں سمجھ آئی میری گل دی. انی تے انا دا فرق پتہ چلا. اللہ انی فرماندا گل پوری سی مطلب بھی پورا بات بھی پوری وضاحت بھی پوری لیکن انا کیوں فرمایا؟ اس لیے فرمایا کہ محبوب کے ذکر محبوب کی شان بیان کرنی تھی. اللہ فرماتا ہے میں اکیلا شان بیان کرتا تو میں تو پہلے ہی کر رہا تھا. میں چاہتا ہوں کہ میرے ذکر کرنے اور میرا ذکر محبوب کا ذکر کرنے کے ساتھ ساتھ میں بھی شامل ہوں اور میری ساری کائنات بھی شامل ہوں. اب انا ہم پڑھتے ہیں بے شک ہم, اور اتھے اللہ تبارک و تعالیٰ نے پہلے اپنی گل کی تھی. کچھ
اگر ڈٹھا ونجے تو ساڈے چو کچھ سسٹم ایسے آ گئے یا کچھ لوگوں دی ذہنیت یا نظریات ایسے آ گئے جڑے محبوب علیہ الصلوۃ والسلام دی کچھ تعریف نو تسلیم کر دیں کچھ نو نہیں کر دے. یہ ہر بندے دا اپنا نظریہ ہے. لیکن اللہ تبارک و تعالیٰ نے اتھے جو پہلے اپنا ذکر کیتا نا تو اس واسطے ذکر کیتا کہ لوگوں خیال کرائے اگر تساں کل کلا میرے محبوب تے انگلی اٹھائی نا کہ محبوب نو اللہ نے اے شان دیتی تے اے نہیں سن دے بیٹھے ہو. کل کلا اگر کسی نے انگلی اٹھائی کہ محبوب کو یہ شان ملی یہ نہیں ملی تو وہ سن لے کہ دینے والا میں رب ہوں. اگر کسی کو شک ہے میری عطا پہ تو محبوب پہ انگلی نہ اٹھائے بلکہ میں رب پہ انگلی اٹھائے. میں دینے والا ہوں میں دے سکتا ہوں اور جب محبوب کی باری آتی ہے تو میں سارا کچھ دے دیتا ہوں. انا بے شک ہم نے آتینا دے دیا آپ کو دے دیا. اے میں تو سورت دی اس آیت دا ترجمہ ہی سمجھا سا تے تشریح تے سمجھ کے اٹھنا ہے تساں. اللہ نے فرمایا آتینا کا ضمیر ابو ہم نے بے حساب عطا کیا آپ کو. ہم نے بے حساب عطا کیا. ذرا توجہ. ہم نے بے حساب عطا کیا. بولو ہم نے بے حساب عطا کیا آپ کو. اچھا قرآن مقدس کھول کے ویکھو نا تو اے دیون دی جڑی گل ہوندی نا اس تے دو قسم دے لفظ آئے قرآن دے اندر. ایک عطا یاتی دے نال آیا الف تا یا تے ایک عطا یوتی دے لفظ نال آیا الف عین تو. ہن غور کرائے ذرا تھوڑی جی تساں انج نہ کچھ استاد کی عربی چلا گیا میں تانوں بڑے کلیئر کر کے پوائنٹ سمجھا رہا کہ عربی دے اندر دین واسطے دو طرح دے لفظ استعمال ہوئے الف تا یا اور الف عین تو. اتھے جڑا الف تا یا ہے نا اتھے پڑھو نا وآتوا الزکاۃ زکات ادا کرو دو زکات دو یعنی آتینا. اللہ نے اتھے او تے یہ نہیں فرمایا جڑا زکات والا کیونکہ وہ زکات جڑی دیونی ہوندی ہے نا دین دے تو ہو تساں پتہ ہے مینوں سارے دین دے ہو زکات سارے دین دے مینوں پتہ ہے اچھی طریقے نال تے اس واسطے زکات دی وچ گل آ گئی وآتوا الزکاۃ. اللہ نے یہ نہیں آکھا میں جو تن 100 بوری دتی تے 100 دی 100 میری بارگاہ زکات دے دے نہیں بلکہ اللہ نے فرمایا دیتی 100 ہے لیکن واپس گن گن کے دے. دیتا بے حساب ہے واپس گن کے دے یعنی جی 100 یہ تے 20 دے حساب نال 5 ہو گئیاں تے مطلب ہے گن کے دینا ہے نا. جے دیتی بے حساب ہے تے واپسی گن کے اے عطا یاتی دے نال ہے. فرمایا لوگوں سنو اللہ نے اتھے عطا یاتی دا لفظ نہیں استعمال کیتا کیونکہ عطا یاتی دیونا جڑا ہوندا ہے وہ ہوندا ہے گن گن کے دیونا. 100 دے نال 2.5 روپے لاکھ دے نال 2500 روپے وہ ہے گن کے حساب کر کے تے اللہ نے محبوب نو گن کے دیتا ہے. بولو نا ذرا اللہ نے محبوب نو گن کے نہیں دیتا کہ محبوب اے شے تیرے کول ہے تے اے شے کول نہیں. اللہ نے عطا یاتی دا لفظ استعمال نہیں کیتا بلکہ آتا یوتی آتی نہ آکھیا. مطلب کہ ہے محبوب جو تانوں دے رہے ہیں گن کے نہیں دے رہے بلکہ جو عطا کر رہے ہیں وہ بے حد و حساب عطا کر رہے ہیں. اور بات ایک اور فرق بھی ہے عطا یاتی دا اے ہوندا نہیں میں موبائل کسی نو دے رہا جی میں آدھا جی یہ موبائل مینوں پروگرام تو بعد واپس کر دینا. یہ دیونا تو ہے لیکن احتمال ہے واپس بھی آ سکتا ہے یعنی دے کے واپس لے لینا یہ بھی ایک دیونا ہوتا ہے یا کچھ عرصے واسطے ہاں جی اتنے عرصے واسطے فلانی شے استعمال کر بات واپس کر تو یہ بھی دیونا ہوتا ہے. لیکن اللہ تبارک و تعالیٰ نے یہ دیونا نہیں لکھا. فرمایا کہ محبوب آتا یوتی دا جڑا دیونا ہے نا اس دا مطلب ہے کہ دے بھی دینا اور پھر مالک بنا دینا. کوئی یہ نہ کہے قیامت کے دن تک کہ اللہ نے محبوب کو عطا تو کیا تھا لیکن آپ کے وصال تک دیا تھا پھر واپس لے لیا. نہیں اس کا حکم یہ ہے کہ اللہ نے جو کچھ محبوب کو دیا صرف دیا نہیں بلکہ مالک بھی بنا دیا. آتینا ہم نے عطا کیا کوئی ہور نہیں نے بنا لا اساں بے حد و حساب دیتا. پت کاف ضمیر لائی محبوب اے ہر نبی دا خاصہ نہیں جو ہر نبی نو اسا دیتا نہیں ہر نبی دا خاصہ نہیں نبی اور رسولوں نو دتی ہر چیز ہے لیکن یہ جڑی کوثر دی گل ہو رہی ہے نا یہ ہور کسے نو عطا نہیں ہوئی محبوبہ یہ صرف تانوں عطا کیتی گئی.
اچھا اس سے بڑی چس والا نقطہ ہے کہ اگر حضور اللہ تعالیٰ فرما دیں نا انا آتینا النبی یا انا آتینا الرسول، اسا نبی نو اے چیز دے دیتی، اسا رسول نو اے چیز دے دیتی، تو لوگ تشریحاں والے لکھ دے بھائی ہر نبی نو ملنا آئی یار، یہ کوئی حضور دی شان تو وکری نہیں آ گئی، یہ تو ہر نبی نو جو ملنا آئی تے نبی نو مل گیا تے پھر کیا ہویا؟ نہیں، اللہ نے فرمایا آتینا کا محبوب، اے جو کچھ اسا بے حساب دیتا ہے نا اے ہر نبی تے رسول نو نہیں دیتا، اے صرف تیرا خاص ہے، تینوں عطا کیتا ہے۔ اچھا دیتا کہ الکوثر کیڑی شے؟ بولو کیڑی شے؟ ہن کوثر دا ترجمہ کوثر کریندے ہیں تاکہ سمجھ آوے۔ الکوثر، کوثر نو سمجھن واسطے بھی ٹائم چاہیے ہے۔ کوثر کیڑی چیز ہے؟ ایک ہوندا ہے کچھ چیزاں سمجھن واسطے اس دی ضد سمجھنی پوندی ہے، یعنی نقیضین، الٹ، متضاد، اپوزٹ سمجھو تو دوسری چیز سمجھ آوے سی۔ مثال طور تے ایک ہوندا ہے قلیل، ایک ہوندا ہے کثیر۔ قلیل تھوڑے نو آکھا ویندا ہے، کثیر زیادہ نو آکھا ویندا ہے۔ قلیل کثیر یہ تھوڑی چیز ہے، یہ زیادہ چیز ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے قلیل و کثیر دی ذکر تھے نہیں کیتا ہے، تو انہوں سمجھان واسطے میں گال کر دیا۔ توجہ میری طرف، فرمایا الکوثر، قلیل اور کثیر، قلیل دے مقابلے یعنی تھوڑے دے مقابلے زیادہ، اور کثیر دی جمع ہے اکثر، سب سے زیادہ۔ کثیر دی جمع اکثر، سب تو زیادہ، لیکن اللہ نے اتنے اکثر ہی نہیں فرمایا، اتنے کوثر یعنی اس تو اگلی ڈگری فرمائی، نہ کثیر فرمایا نہ اکثر فرمایا، بلکہ تیسری سپرلیٹو ڈگری فرمائی، الکوثر۔ مطلب کیا ہے؟ فرمایا محبوب جیڑا کچھ اسا تانوں دیتا ہے نا، الکوثر، کائنات جو کچھ میں بنائیے یہ ساری الکوثر ہے، ساری میں تواڈے قبضے چ عطا کر دیتی ہے جی۔ سمجھ آئیے جی؟ الکوثر۔ پھر سنو قلیل کتنی ہے؟ قرآن فرماتا ہے کل متاع الدنیا قلیل۔ ہن قلیل پہلے سمجھو، وقت کثیر سمجھائے۔ قلیل تھوڑی کیڑی شے؟ قرآن فرماتا ہے کل متاع الدنیا قلیل، محبوب فرما دیو دنیا قلیل ہے۔ دنیا 7 بر اعظم ہیں، 7 بر اعظم نو اللہ فرما رہا ہے کیڑی شے؟ بولو بولو نا، 7 بر اعظم نو اللہ فرما رہا ہے کیا؟ قلیل۔ قلیل دا مطلب تھوڑا، 7 بر اعظم نو قلیل فرما رہے ہیں۔ قل متاع الدنیا قلیل، صرف 7 بر اعظم دی زمین نہیں، اس دے اندر جو کچھ بھی ہے وہ سارا قلیل ہے۔ فرمایا محبوب یہ سارا کچھ کائنات دے اندر جو کچھ ہے ایک قلیل ہے، تے قلیل دے مقابلے چے کثیر، تھوڑا تے زیادہ، قلیل تو اگلی ڈگری ہے اکثر، سب تو زیادہ، تے اس تو اگلی ڈگری ہے الکوثر۔ محبوب ایک کائنات دے اندر تے جو کچھ ہے تے قلیل ہے، آسمانہ دے اندر جو کچھ ہے قلیل ہے، ایک کائنات دے اندر جو کچھ ہے ایک قلیل ہے، اسا تانوں کوثر عطا فرما چھوڑا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جس نے میلاد مصطفیٰ سرکار کی آمد، منتھار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، آمد مصطفیٰ۔ الکوثر، کچھ لوگوں نے اس کو صرف مراد کیتا ہے جی حوض کوثر۔ بھائی حوض کوثر بھی تا اللہ دی مخلوق ہے، اللہ نے پیدا کیتا ہے نا حوض کوثر نے، تے جی اگر اس تو مراد صرف حوض کوثر تے پھر شان کا دی رہی؟ بھئی صرف حوض کوثر ہی مراد گننا ہے تے پھر باقی شان کدھر گئی؟ فرمایا نہیں، اس کوثر دے 10 تو 12 معنی علماء نے لکھے، تو ایک 2 معنی میں تو انہوں نے سیسا کہ الکوثر دا مطلب ہے کثرت امت، کثرت علم، کثرت اختیار۔ حضور نو اللہ تعالی نے کثرت اولاد، کثرت علم، حضور نو علم کتنے، محبوب نو علم کتنے، کثرت علم دی دلیل ہے۔ فرمایا اللہ دے مقابلے چ اتنا علم ہے حضور دا جتنا ایک سمندر دے وچوں ایک چڑی چونچ جتنا پانی لے ونجے نا، اللہ دے مقابلے چ حضور دا اتنا علم ہے۔ سنایا عقیدہ ذرا، بعض اوقات بندے مغز کھپائی کریں دن پتہ کوئی نہیں ہوندا۔ اللہ دے مقابلے چ حضور دا علم کتنا ہے؟ لوگ آتے نا تسا حضور نو اللہ نال ملا دیتا، کہ میں آکے ذرا سن، اللہ دے مقابلے چ یعنی تقابل کمپیریزن کر دے پئے ہو، تا اللہ دے مقابلے چ حضور دا علم اتنا ہے جتنا سمندر ہے تے سمندر دے وچوں کوئی چڑی اڑ کے پانی گن گنے اپنے چونچ چ، اتنا علم ہے۔ تے مخلوق دے مقابلے چ حضور دا کتنا علم ہے؟
مخلوق دے مقابلے حضور دا اتنا علم ہے کہ جس طرح سمندر ہے، یعنی پہلے سمندر اللہ تعالیٰ دی ذات علم دے طور تے دوسرے جگہ تے مخلوق دے مقابلے اللہ نے حضور کو کتنا علم دیتا؟ اتنا علم جتنا سمندر، ایک سمندر نہیں، ساتوں سمندر، اے مخلوق دے مقابلے اتنا علم ہے، کیونکہ اللہ دے پیارے محبوب سٹیج تے تشریف لے آئے، منبر رسول تے کھڑے ہو کے آپ نے فرمایا اوے میرے صحابہ پوچھو، آج ہون تو لے کے قیامت دے پار تک میرے کو پوچھو کہ پوچھنا چاہتے ہو۔ اچھا مثال طور تے بندہ دعویٰ کرے تے شے اندر ہوئے کوئی نہ، میں آقا جی دیوار دے پیچھے میرے کو پوچھو بھائی کیڑی شے، پوچھو میں دس دا تے میرا دعویٰ ہے، انہوں پتہ کوئی نہ ہوئے تے دعویٰ میرا جھوٹ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعویٰ فرمایا لوگوں میرے کو پوچھو، ماں بعد ہونا لیا چیزیں پوچھو، قیامت تک برپا ہونا لیا چیزیں پوچھو۔ تے صحابہ نے دو چار سوال کیتے، ایک نے کیا جی انہوں لوگ کہندے سن حرامی نعوذ باللہ، مطلب اس دے باپ تے شک کر دین، وہ کھڑا ہو گیا اس آکھا آج حضور جوش چین میں اپنا مسئلہ حل کروا لواں، لوگ جو میں تانے مار دین تے آج میں اپنا مسئلہ حل کرواواں، ذرا لوگ میں کہندے نے اپنے باپ تے نہیں، کھڑا ہو گیا انہوں نے کیا یا رسول اللہ من نبی میرا پیو کون ہے؟ ہائے ہائے سبحان اللہ، وہ گل تانوں سمجھ نہیں آئی، ماں پیو دا ہونا سوائے ماں پیو دے ہور کوئی نہیں جان سکدا، سمجھ آندی پئی یہ گل دی؟ ماں باپ دا حلالی اولاد ہونا یہ صرف اور صرف اللہ دی ذات جان دیے یا پھر ماں باپ دونوں جان دیں، لیکن بچہ کھڑا ہو گیا، مقتدی کھڑا ہو گیا، اس آکھا ہے یا رسول اللہ میں نو دسو میرا پیو کون ہے؟ سبحان اللہ، اگو پوچھنے دے اعتماد ہائی بھائی جواب آسی نا، تے اے بھی اعتماد ہائی بھائی پتہ ہے حضور نو، آپ نے فرمایا ابو کا حذافہ پریشان نہ تھی جس دا پتر ہے اوہ تیرا پیو ہے، تیرا پیو حذافہ ہے، متا سمجھے کوئی اور ہے نہیں، بلکہ لوگ اگر تانو تشنیح کردے بیٹھیں تے غلط کردے بیٹھیں تو آرہ جیڑا توارے پیو دے نال تسا منصوب ہو تو آرہ اوہی والے دے۔ حذافہ کہندے نے میری جان چھٹی لوگوں دے تانو تشنیح تو، لوگ اتنی میرے تے گلا کر دیاں، لوگ اتنے میرے تے تانے مار دیاں کہ تیرا پیو کون ہے، تے آج حضور نے بھرے مجمع وچ وضاحت کر دیتی، تے اس دا مطلب ہے اتنا علم تے حضور نو ہے کہ ماں باپ دا ملاپ ماں باپ تو علاوہ کوئی نہیں جان سکتا، لیکن حضور علیہ السلام نے فرمایا لوگوں تواڈی ہر پوشیدہ کام تے ہر اٹھویا ظاہر کام اللہ نے مینوں طاقت دیتی کہ میں جاندا، یہ کثرت علم ہے اور کثرت امت، اس تو کثرت امت ہی مراد ہے۔ مثال طور تے قیامت والے دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری امت، سمجھو غور کرو حضور دی امت دیا صفحہ کتنی ہو سن؟ ٹوٹل قیامت 120 صفحہ ہونی ہیں، کتنیاں؟ بولو ذرا، تو سب تھک گئے ہو، میں کوئی نہ تھکا، میں صبح رہ جاتے خطاب کرنا ہے ہون دوسرا میرا ہے، لیکن میں تھکا کوئی نہ، میں آج تھوڑا جوس کاٹ کے چھوڑے سن دونوں، یعنی قرآن سمجھا کے چھڑ رہے میں دونوں۔ اچھا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کثرت امت مراد ہے، الکوثر تو کثرت امت کیڑی سے ہوندی ہے؟ کثرت امت تو مراد ہے کہ ٹوٹل قیامت والے دن کتنی صفحہ ہونیاں نے؟ بولو نا 120 تے 120 چو 80 صفحہ اس امت دی ہونی ہے۔ حضور نے فرمایا قیامت والے میں فخر محسوس کرساں، توجہ میرے حل، قیامت والے دن میں فخر محسوس کرساں کہ میری امت سب تو زیادہ ہے، تے اسا امت نو کٹھا کرن تے لگے بھائی بچے دو ہی اچھے جی بس ودھاونے نہیں، ہاں انہیں بھی تھوڑا غور کیتا کرو، امت ودھاؤ، کل قیامت اللہ نے 120 صفحہ ہی تو پوریا کرنی ہیں تے 80 صفحہ اس امت ہی پوریا ہونی ہیں، تے جی 80 صفحہ ہو سن تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن میری کثرت امت تو میں اللہ دی بارگاہ تے سارے نبیوں دے سامنے فخر محسوس کر سکے میری امت سب تو زیادہ ہے۔ کثرت اولاد بھی مراد ہے کہ اس کوثر تو مراد کثرت اولاد ہے، حضور دی اولاد بڑی کثیر ہے۔ اچھا تسی ویکھ دیو کہ میدان کربلا حضور دی اولاد وہی ہے جڑی امام حسن و حسین تو اگے چلی ہے، حضور دی اولاد اہل بیت طہار امام حسن و حسین تو جڑی اگے چلی ہے، حضور دی اولاد وہی ہے، آل رسول وہی ہے، تے او ٹوٹل 2 شہزادے بچے ہیں، ایک حضرت حسن مسنہ حضرت امام حسن دے بیٹے اور ایک حضرت امام حسین دے بیٹے امام زین العابدین، یہ 2 شہزادے بچ گئے ہیں۔ تو سا ایک سناؤ سی نا، پہلے میں دس دا رہا ایک شہزادہ سناؤ سی زین العابدین بچے، امام حسن دا ایک بیٹا بچ گیا، بچہ کی نہیں آئی کہ انہوں نے زخم ہویا تے وہ زخمی ہو گئے، جس سے لے
काफले वाले चले गए, बाद करीब दी बस्ती वाले आए, उन्होंने लाशां दफनाइयां ते वेख्या कि हजरत हसन मुसन्ना जिंदन, उन्हें उठा के जाके इलाज कराया। हजरत हसन पाक नू अल्लाह ने जो बचावना आई, हजरत इमाम हसन दी औलाद नू अगे चलावना आई, अल्लाह ने हजरत हसन मुसन्ना नू बचा के इस कायनात के अंदर इमाम हुसैन दी औलाद भी चला दी थी, इमाम हसन दी औलाद भी चला दी। आज कायनात दे कोने कोने च आले रसूल मौजूद है। हुण डिठा वने तां दो जने बच्चे ते पूरी कायनात च किंज पूरी होवे औलाद, लेकिन अल्लाह ने वादा फरमाया कि एक काफिर जेड़े ना, जदों हजरत सैयदना इब्राहिम हुजूर दे साहबजादे विसाल कीता ना, ते काफरा क्या आखा, काफरा आखा जी बस कहानी खत्म हो गई। हुण नबी दा आगू चलावन वाला ही कोनी, जिवें सारी नीयत होंदी है कि जनाब बेटे कोनी, हर शय फजूल है। भाई बेटियां भी तो औलाद है ना, बेटियां भी तो औलाद है, ते बेटे कोई नहीं। शहजादे एक बार यके बाद दीगरे विसाल करन लग पे। हजरत सैयदना इब्राहिम जो हुजूर दे सरजादे विसाल कीता ना, काफरा कहो देखो जी खत्म हो गई हर शय, अग्गा तो ना नबूवत चलनी है ना निजाम चलना है, औलाद खत्म हो गई, सारा कुछ खत्म हो गया। अल्लाह ने फरमाया इन्ना शानिया का हुवल अबतर, महबूब ये आखड़ पे भाई तोड़ी औलाद खत्म हो गई, नहीं तुम्हारी औलाद खत्म नहीं हुई, तुसा नस्ल बुरीदा नहीं होए, तुम्हारे बच्चे ते दो साहिबजादे, लेकिन क़यामत तक तुम्हारी औलाद नू मैं पूरी कायनात फैला देवांगा। एक कसरत औलाद मुराद है, कसरत औलाद। इन्ना आतैना कल कौसर, ते कौसर किड़ी है? फरमाया क़यामत वाले दिन एक साहबी ने पूछा या रसूलल्लाह इत्थे ते साडी जिसले जी भरदा है असी थोड़ा जिहा घर जाने फिर तुहाडी याद सतांदी है वापस आ जाने, जरा इरशाद फरमाओ भाई क़यामत अल्लाह तुहानू कित्थे लभसू? मोहब्बत नाल आखो च सुभान अल्लाह। अजां तो काफ़ी सारा टाइम है, अजां तो सारे मशहूर नात खान इलाका है थल दी अजीम आवाज़, सारे मेहमान और जेड़े खसूसी नात पढ़ने वाले हज़रत साहब नात पढ़ के तशरीफ लैन, गुलाम अली हैदरी साहब, उन्होंने नात पढ़नी है आधा घंटा कम अज़ कम, तो अजे तो मेरा आधा घंटा रहना है, इस वास्ते जाग के बैठो जरा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तो साहबी पूछा कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इत्थे ते असां लब गिनने तो जिसले दीदार दी भुख होंदी है जाके ज़ियारत कर लेने, ये फरमाओ भाई क़यामत लड़े किथे लभसो? आपने फरमाया त्रै जगह ते लभसा। सुभान अल्लाह। उम्मत दे नाल यारी ते गमखारी ते वफादारी वेखो। फरमाया ए मेरा सवाल करने वाला उम्मती तीन जगह ते मैं लभसा, तीन जगह ते तुसी मैनू तलाश कर सकते हो। केड़ी केड़ी जगह या रसूलल्लाह? सब तो पहले फरमाया मीज़ान, जिथे आमाल तुलसन, जिथे आमाल दी तोल हो सी, वजन हो सी, मैं उत्थे मौजूद हो सा, उत्थे मौजूद हो सा। क्यों हो सा? इस वास्ते के लोग जो है ना उत्थे कहीं ना कहीं बंदे दी कोई ना कोई वादा घाटा हो सकता है, कहनू एक अद्धी नेकी चाहिए तो मैं सिफारिश करके उसदे नाम अमाल च इजाफा कर। उम्मत दी गमखारी देखो यार, वो कहे उम्मती तू भी कह या नबी मैं हाजिर तेरी चाकरी के लिए है। वो उम्मती उम्मती के रब्बे हबली उम्मती कहते हुए पैदा हुए, ये तो पैदा होने हुजूर ने फरमाया उम्मती उम्मती, या अल्लाह मेरी उम्मत नू मेरे हवाले कर दे। तो अल्लाह ने क्या फरमाया? फरमाया मेरा महबूब परेशान ना हो, वला सौफ युअतीका रब्बुका फतरदा। महबूब तुसा उम्मत दे बारे परेशान होंदे हो कि उम्मत दोज़ख विच वैसी ते मैं नबी परेशान हो सा, नहीं मेरा नबी परेशान ना हो, जिन्हें तुसा राजी हो सो मैं उन्हें तो राजी कर दे। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, जिसने मिलाद मुस्तफा आमद मुस्तफा। अहबाब जी वकर अल्लाह तबारक व तआला दे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबी नूं दस्सिया कि सब तो पहले मैं केड़ी जगह ते तुहानू मिल सकदा? भुले बैठे हो? मीज़ान ते, जिथे आमाल तुलने। मैं या रसूलल्लाह अगर उत्थे असा शर्फे ज़ियारत ना पाऊं, सानू मालूम ना हो सके, तुम्हारी ज़ियारत ना हो सके, तो फिर दूसरी जगह फरमाया दूसरी जगह है कि मेरी जेड़ी प्यासी उम्मत अमाल दे हिसाब तो बाद वैसी तो सीधी हौज़े कौसर दे वैसे, मैं अगर उत्थे ना मिला तो मैं कित्थे हो सा? हौज़े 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 कौसर ते अपने हत्थां नाल, सुभान अल्लाह, यदुल्लाह वाले हत्थां दे नाल जाम भर भर के अपनी उम्मत नूं पिला सा। कुर्बान जावां या नबी तेरी शान ते कि अपने उम्मती तेरा हक बनता है, तेरा फर्ज बनता है कि आज अल्लाह ने तेनू इज्जत दी, तेनू मकाम दिता, तेनू सेहत दी, ते आज तू नबी दा आखा ना मन्ने, आज तू नबी दी फरमान तू मुंह मोड़े,
یہ نہیں ہو سکتا. فرمایا جس نبی نال تیری یاری ہے, جس نبی نال تیری محبت ہے, وہ نبی ہے کہ تینوں اگر میزان تے ضرورت پئی ہے تے اتھے پہنچائے, اگر تینوں حوض کوثر تے پیاس لگی تے اتھے پہنچائے. فرمایا اتھے میں ہوسا. اگر اتھے صحابی نے عرض کی یا رسول اللہ جی اتھے بھی صرف زیارت نہ ہوئے, اتھے بھی سارے کو سانو زیارت نہ ہوئے تے بات اگلی. فرمایا تیسری جگہ میں پل صراط دے انسان. ترے اوکھیاں جائیں قیامت والے دن, ترویں اوکھیاں جائیں. میزان امال تلسن اوکھی جا مشکل وقت, دوبارہ حوض کوثر تے پیاس لگی اسی مشکل وقت, پل صراط تو گزرن مشکل وقت. خدا دی عزت دی قسم ہے اور دنیا والوں سنو, 1,24,000 کم و بیش انبیاء اور رسول آئے, کسے نبی نے اپنی امت نال اتنی غمخاری نہ کیتی ہو سی جتنی رسول اللہ نے ساڑھے نال فرمایا. فرمایا پہلی اوکھی جگہ میزان ہے میں اتھے پہنچسا. دوسری اوکھی جگہ کیڑی جگہ ہے حوض کوثر, پیاس لگی اسی شدت ہو سی گرمی دی, میں اتھے ہو سا. فرمایا جی اتھے نہ ہو تے تیسری جگہ پل صراط تے میں رب سلم امتی امتی, میں آکسا یا اللہ میری امت نو صحیح سلامت اگے توڑ دے, امتی سلامتی ہے دعا کرسا. سنو لوگو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد مناون دی ایک وجہ یہ ہے کہ اللہ تبارک و تعالی نے جناب آدم تو لے کے جناب عیسیٰ تک جتنے انبیاء اور رسول دنیا تے مبعوث فرمائیں, جتنیاں شانات معجزے اللہ نے تمام انبیاء نو دیتے, سارے یک جا کر کے اللہ نے اپنے محبوب نو عطا فرمایا. اور نبی معجزہ بن کر آئے میرا رسول, اور نبی معجزہ لے کر آئے میرا رسول معجزہ بن کے آئے. آپ سر تا قدم, سر تو لے کے پیر تک آپ دا ہر عضو مبارک دی اگر شانہ پڑھو تے کمالات پڑھو کیا ہے. وال مبارک دا, چہرہ مبارک دا, اکھا مبارک دا, لعاب دان مبارک دا, ہونٹ مبارک, دندان مبارک دا, ید اللہ والے ہتھاں دا, پیر مبارک دا, غازے کے جسم دے ہر حصے دے معجزات پڑھنے شروع کر دو, عمرہ ختم ہو سکتی ہیں, قلم خشک ہو سکتے ہیں, زبانہ گنگ ہو سکتی ہیں, لیکن محبوب دی تعریفاں ختم نہیں ہو سکتی ہیں. انا اعطیناک الکوثر, محبوب ہم نے عطا کیا آپ کو الکوثر, کوثر عطا کیا. الکوثر خیر کثیر ترجمہ کیتا ہے اہل اللہ لوگوں نے, بڑے بڑے مفسرین نے فرمایا کہ الکوثر تو مراد خیر کثیر ہے. خیر کثیر کیا ہے کہ تمام کائنات دیاں بھلائیاں جو ہو سکتیاں اللہ نے ساری جمع کر کے اپنی محبوب دی جھولی پا دی. کثرت علم بھی محبوب کل, کثرت اولاد بھی محبوب کل, کثرت امت بھی محبوب کل. غرضے کے علم, امت اور جڑیاں چیزاں کثرت نال ہو سکتی ہیں, سارے خصائص اللہ رب العزت نے اپنے محبوب دی جھولی پا چھوڑے. اساں جڑے لوگ بیٹھے ہیں نا, اساں الحمدللہ مسلمان ہیں, مسلمان ہیں نا, تے مسلمان تے نماز کے ہے, بولو ذرا, بولو ذرا, مسلمان تے نماز, اور اساں کیا ہیں یقین کو نہیں, تھوڑے بندے بول دیں. اب مطلب ہے کہ یا تو بات نماز نہیں پڑھنی اس وجہ تو نہیں بول دے, تو یا ہے کہ آپ نے اندر زبردست شکار ہیں ماں بہن ہاں اولائے بھائی ادھے ادھر تے ادھے ادھر نہیں. مسلمان ہیں الحمدللہ, مسلمان ہیں, 5.5 نمازاں فرض ہیں. یہ بات اساں شانہ حضور دیاں سنوں بھی صحیح, پڑھوں بھی صحیح, آنکھوں بھی صحیح, سارا کچھ کروں تو اپنا تن من دھن دیندے بھی ہیں, چندے بھی دیندے ہیں, خدمت ہی کریں ہیں, لیکن جس سے نماز دی واری آگئے تو حضور فرمائیں کہ میرے امتی ہو اگر تسا مینو راضی کرنا ہے نا تو میرا محبوب ترین مشغلہ ہے کہ میں نماز پڑھتا, اور نماز میری اکھاں دی, بولو ذرا, نماز میری اکھاں دی. سبحان اللہ, خدا دی قسم ہے کنا اتنے نمازی مسیتاں چاہ ونجے نا جن تسا بیٹھے ہو. وہ کہا یہودی کو پوچھائی کہ کدا مسلمان مغلوب تھی, کدا غالب تھی سن, اجا تو مغلوب ہی آندے پہ نا, سجتے جنا روح کردا ہے جناب, کٹ کٹ کے جناب برود لال سانو چلا جاندا ہے کہ غالب مسلمان کدا ہو. فرمایا جتنے مسلمان جمعہ پڑھانا آندے نا, اتنے مسلمان کنا سویرے والی نماز تے آ گئے نا, تے ہر مسجد انج یار بھر گئی, تو بات سمجھو مسلمان غالب ہیں. تے گل ہن اتھائی ہے کہ اساں صبح دی نماز پڑھنی کوئی نہیں ہوندی, ساری رات اساں بے شک جاگ دے رہوں, لیکن صبح دی نماز جس لئے قضا کرسوں تو وقت سارا غلبہ اسلام دی جڑی قوت ہے وہ کتے ویسی. میں گل کردا پیا کہ اللہ تبارک و تعالی نے سورہ کوثر دی جڑی
نچوڑے اس دے اندر اللہ رب العزت نے فرمایا کہ محبوب اساں تانوں دے چھوڑا ہے. ایک ہوندا ہے دیونا وعدہ کرنا بھئی دے سوں یار, ایک ہوندا ہے دے چھوڑنا جڑا ماضی دا سیگا ہوندا ہے نا ہمیشہ خبر واسطے آندا ہے کہ یار کوئی کام ہو ونجے. مثال طور تے میں کل دی خبر دینا کہ کل چھٹی آئی, کل چھٹی تھی گئی آئی, یعنی پچھلی گل دی خبر دیونا, ماضی دی خبر, ماضی دا لفظ خبر دیون واسطے اللہ تبارک و تعالی نے یہ نہیں فرمایا کہ لوگ اعتراض کرتے پے سنو کہ تانوں اجے شانہ کوئی نہیں ملیا. نہیں, لوگ آکھن پے اساں تانوں کوثر تے شانہ عطا فرما چھوڑی ہے, تسا مالک بن گئے ہو. فصلی لربک وانحر, پس تو اعلی کام کی ہے اپنے رب واسطے نماز پڑھتے رہو تے قربانیاں دیندے رہو. ان شانیہ کا هو الابتر, بے شک جڑا تہاڈا دشمن ہے وہی نامراد ہو سی, تسا نامراد تے نسل بری تے نہ ہو بلکہ تہاڈی نسل چلدی راسی. میں آکھا جی دنیا والے تے اساں دے ہے علماء مفسرین محدثین, وہ بڑے بڑے آئے, لوگوں نے بڑے بڑے جناب کلام لکھے, اعلیٰ حضرت نے بڑا کلام لکھا, باقی لوگوں نے بڑے کلام لکھے تے بڑیاں سونیاں سونیاں نعتاں لکھیاں. لیکن کائنات دے اندر ایک محبوب ساڈا ایسی ہستی ہے جڑے صرف مسلمانوں نے تعریفاں نہیں کیتیاں بلکہ کافراں نے بھی آپ دی تعریفاں کیتیاں. اور جڑے شاعر ہیں کافر ہندو سکھ شاعر, انہوں نے آپ دے متعلق بڑی خوبصورت قسم دی شاعری لکھی, بہت زیادہ. ہندوؤں دی ویسے تا انگریزاں نے بھی بہت کمال دا حضور دے بارے حضور دیاں شانہ لکھیاں, لیکن ہندوؤں نے بھی کمال دیاں شانہ حضور دیاں لکھیاں. اصل دا آج تک یہی سنا ہے نا مسلمان جناب, مسلمانہ نے ایک دوسرے نبیین دیاں شانہ مسلمانہ لکھیاں, دوسرا کہہ نہیں لکھیاں. تے ایک ہندو شاعر ہے, بڑا نامی گرامی شاعر ہے, اس دا نام جناب ہے کالکا پرشاد. کالکا پرشاد شاعر ہندوؤں دا, تے انہوں نے حضور دی نعت لکھی. کیا لکھی سنن دے موڈے جو تو میں نعت سنا دینا, 4 لفظ ہیں, محبت نہ لاکھو سبحان اللہ. آنکھوں پہ اٹھا لے گر شمس و قمر کو, شمس سورج کو, قمر چاند کو کہتے ہیں, گر شمس و قمر کو کوئی آنکھوں پہ اٹھا لے اور دولت کونین کو دامن میں چھپا لے. سن دے بیٹھے ہو, گر شمس و قمر کو کوئی آنکھوں پہ اٹھا لے اور دولت کونین کو دامن میں چھپا لے, اور کال کا پرشاد سے پوچھے کہ تو کیا لے, نالین محمد کو آنکھوں پہ لگا لے, نالین محمد کو آنکھوں پہ لگا لے. کال کا پرشاد کہندے ہیں کہ دنیا لے اگر پوچھن گئے کال کا پرشاد تینوں دنیا کیڑی شے چاہیے, کائنات کیڑی شے چاہیے, تے کال کا پرشاد کہندے نے, دوبارہ سنو, گر شمس و قمر کو کوئی آنکھوں پہ اٹھا لے اور دولت کونین کو دامن میں چھپا لے, اور کال کا پرشاد سے پوچھے کہ تو کیا لے, نالین محمد کو آنکھوں پہ سجا لے, نالین محمد کو آنکھوں پہ سجا لے. اور دوسرے شاعر دلو رام کوسری, انہوں نے حضور دی شان لکھی, 2 شعر فرمایا, محمد مصطفیٰ افضل ہے یوں سارے نبیوں میں, محمد مصطفیٰ افضل ہے یوں سارے رسولوں میں, کہ ہے جیسے گلاب افضل سارے پھولوں میں, کہ ہے جیسے گلاب افضل زمانے بھر کے پھولوں میں. اللہ تعالیٰ میری حاضری نو اپنی پاک بارگاہ قبول فرمائے. میں بارے دیگر سب دا شکریہ ادا کرنا اور دوبارہ سارے نو
یہ دعوت دینا کہ ساڈا یہ سالانہ مرکزی پروگرام ہوندا ہے، سارے لوگوں کو دعوت دیتی کرو، انشاءاللہ ہر سال یہ عظمت تے شان نال پروگرام ہویا کرے گا، اور صبح دا انشاءاللہ شیڈول دے مطابق جلوس جڑا ہوئے گا، تو انہوں شیڈول دا پہلے پتہ ہے، جلوس تو بعد سارے لوگوں کو میرا التماس ہے کہ لوگ جلوس نال شوق محبت نال چل دیں، لیکن جلوس تو بعد 57 دی جامع مسجد جلسہ ہوندہ ہے، اتنے لوگ بہت کم ہیں، میری سارا کل التجا درخواست ہے کہ صبح دے جلوس تو بعد جڑا پروگرام جلسہ ہوندہ ہے 57 جا کے ضرور اس بھی شرکت کیتی کرو۔ تو میں ہوں بلا تاخیر اپنے مہمان ثنا خان جناب ثنا خان مصطفیٰ جناب محترم غلام علی حیدری صاحب ملتمس کہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما۔